санавбар 38 сол дорад. бинобар ноқисии чеҳраи модарзодӣ барояш оиладор шудан хеле мушкил буд. ниҳоят дар синни 29 ба марди 48 сола шавҳар кард. баъд аз оиладоршавӣ дар хонаи шавҳар ба табъиз ва зӯроварӣ дучор мешуд. аз хурдӣ ҳама аз ман мегурехтанд, шарм медоштанд, чунки ман бо нуқсони модарзодӣ, яъне лабу биниям каҷ таваллуд шуда буд ва шавҳар карданам ҳам мушкилш буд. Чунин нуқсондорро на ҳар кас ба занӣ қабул мекард. шавҳар кардам, гумон кардам ки дар оилаи шавҳар зиндагиам нағз мешавад, соҳиби фарзанд мешавам, лекин ин тавр нашуд. дар хонаи шавҳар ба ғайр аз ӯ боз қайно хушдоманам низ ба ман фишор меовард ва ҳолат то ҷое мерасид ки шавҳарам маро мезад. кӯшиш мекардам ки калтаки хӯрдагиамро пинҳон нигоҳ дорам. мехостам ба милиса равам, муроҷиат кунам, зарбаҳои ба ман задаро нишон диҳам, вале тарсу ҳарос аз он доштам ки ҳама ба ҳоли ман механданд. ба хулоса омадам ки ба хонаи холаам гурехта рафтам. طبق آمار سازمان جهانی تندرستی هر سومین زن در جهان به زوراوری دچار می شود. اما درباره زوراوری خانوادگی در تاجیکستان آمار دقیق موجود نیست. کمیته کار با زنان و عائله جمهوری سال 2021 همگی 548 حالت زوراوری خانوادگی زنان را از طرف مردان به قید گرفته است. در تحقیقات جهانی به خطر آمده است که در تاجیکستان تنها 20% جبر دیدگان به مقامات حفظ حقوق مراجعت می کنند. سنی 26 سالگی کلین شدم. از بس که خودم معیوب خیلی اکنون با امری تقدیر من یک هم قسمت خودم بروز شدم. شوهرم معیوب بود. همین که سری دسترخون رو میشینیم یک خورندی سرزیادی این نان یفته نمیبیاد، نان تیار خوردم به اشتهاش کرنای خلاصه جنجال همین خیلی کردن که شوهری منم فکرش ویران کردم. شکر ما به فرزند دار. من فکر کردم اگر شوهرم هست، فرزندم هست، حتی وقتی که یکم فرزندم و یکم پسرچه ما به دنیا آورده تهمتم کردن که این از کوچه، این فرزندی تو نه. معیوبی من در اون تنه میکردم. بغیر از گیر کردن یکم چیز زبرم نمیرسید. من مجبور خانه مادرم رو برگشتم. مجبور شدم که برای که همه خونه شوهرم رو مسکن کنم ادوکات به مراجعت کنم. من چند بار میگفتم شوهرم که بیاید زکس کنیم اگه ما همین نگاه مسلمانی که داشتیم این چیز من بازه پرابلمه که من در اساس یگان کاغذ و قلم مراجعت کردم میکنم. فقط درد دل کرده گشتیه. در تاجیکستان نسبت پیشگیری زوراوری خانوادگی چندین قانون و برنامه‌های ملی قبول شده است، ولی این مسئله هنوز هم نگران کننده باقی میماند. حال و قهرمانان ما صاحب کسب شده زندگی خوش و آرامانه را ادامه میدهند. در ماده ششم کنونسیون اوید به حفظ حقوق معیوبان که آن را تاجیکستان اعتراف کرده است آمده است. یکم، دولت‌های آزاد نسبت به زنان و دختران دارای معیوبیت داشته مورد تبعیض سرشمار قرار میگیرند و از این رو بهره از جانب آنها پررو و برابر تطبیق گردیدن تمام حقوق‌های انسان و آزادی‌های اساسی مقرر کرده کنونسیون مذکور تدبیرها می‌اندیشند. دوم، دولت‌های اعضا برای تامین نمودن انکشاف همطرفه، بهبودی وضعیت و وسیع‌شوی حقوق و امکانات‌های زنان تدبیرهای لازمی را می‌اندیشند تا که حقوق انسان و آزادی‌های اساسی مقرر نموده کنونسیون مذکور به آنها کفالت داده شوند.